گوں بلوچستان ءَ گوں وابستہ ایں، 11 سال۔ تو اے تہذیب ءِ توکا، مہرگڑھ ءِ توکا اے وڑیں عکس بلوچستان ءِ یا بلوچانی چے وڑیں نشانی است، تو مئے سرپدی بدے جی۔ سر است اے، چہ مہرگڑھ ءَ کہ ہرچی کار بیتہ نا، جی۔ اے تو مطلب ہمے کہ کار ایریا یعنی فی الحال کم ایں نا۔ جی۔ چوش مہرگڑھ ءِ کہ ہمے پٹی ایں پورا، اے باز مزن ایں، باز لمبا، جی۔ دراج ایں۔ جی، جی۔ تو ادا کہ ڈاڈر ءَ چہ کہ روئے پھر دوپاسی کور ایں، آئی کہ کراس کنئے۔ جی۔ تو ہمے پٹی بالکل انچو روت داں مہرگڑھ ءَ۔ جی، جی۔ تو اودا کار بیتہ۔ ہاں۔ پدا مہرگڑھ مطلب ایریا باز مزن ایں۔ مہرگڑھ ءَ چہ چی اے، 3-4 کلومیٹر دیم ءَ نوشہرو ایں۔ نوشہرو ایں۔ نوشہرو آندا کار بیتہ، آندا آثار در کپتگ انت۔ تو نی اچھا، ہمے تہذیب ءِ اندر ءَ چہ کستے تئی کہ کلر انت، اے کہ جی کننت، کشیدہ کننت۔ ہاں۔ تو ہمیشانی پیٹرن اور پدا کستے کہ بلوچانی گوں کہ آنی ہتھیار گون ات نا۔ ہاں۔ نی مثال گوں ما یک تیرکمان شکل ایں، مگر مطلب نوکیں شکل ایں۔ آہی چکا کوہی پسے نقش، پسے نقش است۔ چاقو آنگو جوڑ کتہ۔ ہاں۔ ہمے نقش گل آہانی پوٹری آئی چکا است۔ است، ہاں۔ اچھا، کوہ ہما بازیں چٹانیں چکا، دیواریں چکا ہمے چیز است۔ ہاں۔ تو ظاہر ہے کہ اے ہما تہذیب ءَ ٹرانسفر بیان آتکگ۔ جی، جی، بس جوان۔ ایج ٹو ایج ٹرانسفر بیان آتکگ۔ تو ہمے بازیں چونیں چیز در کپتگ۔ مثال کے طور پر یک نشانے استیں، ہم دیہات ءَ ما بلوچ کل کہ وتی لوگ کنت، جی۔ دیوار ءِ چکا یک پلس ءِ نشانے جنت۔ جی، پلس ءِ۔ نیل آنگو۔ نیل آنگو۔ نیل کلر کہ استیں باز بنیادی کون کلر ایں۔ کلر ایں۔ ہما پوٹری آئی تہا، ڈرائنگ ءِ تہا استعمال کنگ نی۔ حالانکہ آ نزانت کہ ما چیا پہ جنگانی۔ ہاں۔ مگر آئی جینز ہما، مطلب جنانا کل جنگ ءَ تھی تو جنتی آئی یک وتی کہ جی۔ ریسرچ کنے، بیک گراؤنڈ ایں نی۔ ہاں۔ کہ بھائی نظر محمد، فلانا محمد، بازیں گوشن کہ سواستیکا ایں، ٹھیک ہے؟ جی۔ تو اے چیز کہ استیں، اے گوں ریسرچ ءَ سائنٹیفک بنیاد ءَ کہ کار کنے، دم کہ سیو بیئن، ہاں۔ تو ایشاں دیما کہ کاینت، نوکیں نوکیں چیز دیما کاینت۔ ہاں۔ معلومات، ہسٹری ءِ، تو اے منجمد نہ آں۔ جی۔ یک چیز در کپتہ دیما، دومی نہ۔ تو ایشی ءَ ما کسے باز کن، ما ادا کہ بولان ما دا پوسٹنگ ما کار کو، یک فیلڈ ءَ شتاں۔ تو آندا کسے میں جو اور گندیم ءِ بج کسے فوسل بھی فوسل۔ ہاں۔ نی اندازہ جن کہ فوسل بھی اے یک کروڑاں سال پروسیس ہے نا۔ ہاں۔ آ جی سنگ مارتگ اتاں گوں مئے رند۔ تو اے کسے مطلب باقاعدہ کار کنگ ءِ ضرورت ہے اور شاید کار بھی ہے، گو کہ کمزوری است ہاں۔ ہاں۔ مگر ایشان محفوظ کنگ ءِ واسطہ باقاعدہ سائنٹیفک اندازہ کار کنگ ءِ زیادہ ضرورت ہے۔ نہیں تو وسائل زیادہ ہیں، کمیونیکیشن زیادہ ہیں، روڈ تنگان تو ایکسیس دی باز بھی تھا۔ تو گورنمنٹ اور دومی ادارہ باید کہ ایشی چکا کار کنت۔ باز جوان۔ جی شرپداراں، کار کنگ ءِ ضرورت است ایں، تو اے حوالہ لازمی کہ سرکار ءِ حوالہ او ہما کہ کلچر دوست آں، زبان دوست آں، تو آ وتی اے حوالہ کار بکناں۔ شرپداراں، مئے مجلس ءَ گلاب، انجینئر اکرام، محمد خالد گجراتی، محمد مہران جکران یا جیکب آباد ءَ، حیات خان، ارشد انجم، مجاہد حسین رند، اور بہرام بلوچ، شاہد عباس بلوچ، شما درستانی منت کہ شما مراگش ءَ بہر بوتے، ہوار بوتے گوں۔ ڈاکٹر صاحب، انچو کہ جی۔ اے ڈیجیٹل دور ءَ، 21می کرن ءَ کہ جی۔ ساری ءَ سہولت و آسراتی نہ بوتا، مروچی جی، جی۔ موبائل، لیپ ٹاپ و نیٹ ہر جاگہ ہست۔ اے جی۔ جدید دور ءَ وتی کلچر ءَ محفوظ کنگ و پروموٹ کنگ ءِ آسانیں طریقہ استاں۔ جی۔ ریکارڈنگ شکلا یا یک دومی جاگہ روگ۔ تو جی۔ اے دور ءَ بلوچستان ءِ تہذیب ءَ دیما آرگ ءِ واسطہ چے وڑیں موقع است انت؟ تو اے بابت بشن۔ جی، آئی تہا یکے تو دو سئے چیز بیت کناں، جی۔ ہما کہ ضروری انت۔ جی۔ آئی تہا یکے تو ہمیش انت کہ نی کہنیں زمانہ تو، ساری زمانہ تو ہمے بیزاں مشی اش 40 سال پیشا، 50 سال پیشا، جی۔ کہ مردم ءَ را اگر کوئی چیزے گندگی ءَ، وتی کلچر ءِ یا وتی ہمے آرکیالوجیکل سائٹس ءِ، تو آئی ءَ میوزیم ءَ رو ضرورت بی۔ ہاں۔ نی دنیا، تیوگیں دنیا چہ کہ استیں میوزیم ءَ وتی انچو خوبصورتیں ویب سائٹ جوڑ کتگاں۔ ہاں۔ اور آہاں چہ آہاں 3D ٹور ایر کتگ۔ اچھا۔ نی یکے گوگل ایپ ءَ ما ورنا مئے معزز، ہما کہ سامعین ہما دی میں ہمے مشورہ دے۔ جی۔ تو گوگل ءِ کہ ایپ ءَ آئی نام ءَ Google arts and culture. Arts and culture. آئی شما وتی اینڈرائڈ سرا ڈاؤن لوڈ کنی۔ جی۔ تو آئی سرا تیوگیں دنیا ءِ میوزیم ءِ کلیکشن کستاں۔ استاں۔ آہاں شما ورچولی وزٹ کت کنی۔ گریٹ، گریٹ۔ اے باز جوانیں موقع ہے۔ ٹھیک ہے۔ نی مئے واسطہ اے چیونے موقع ہے کہ ما چے کنوں کہ ما وتی سائٹس است نا، چونکہ قادر صاحب گوشگا، مہرگڑھ ایں، نوشہرو ایں، یا مئے ادا نال چہ کستے نندو واڑی ایں، ٹھیک ہے، یا میری کلات ایں، ٹھیک ہے، یا مئے ہما کہ ریسنٹ پیریڈ ایں، چونکہ ما اشتا گوادر ءِ شاہی بازار، آئی ءِ پورچوگیز و عمانی پیریڈ ءِ آرکیٹیکچر، یا آئی کوہ باتیل سرا آں کہ پورچوگیز پیریڈ ءِ ڈیم جوڑ ایں۔ تو ما آہانی شریں ایگزیبٹاں جوڑ کناں۔ گریٹ۔ You know, اور آہاں ما گوگل آرٹس اینڈ کلچر سرا اویلیبل کناں۔ تو اگر کسے کہ استے مثال بلوچے آں کہ بلوچستان ءِ دیریں علاقہ نشتہ، یا آں اومان ءَ نشتہ، یا آں ناروے ءَ نشتہ، تو آں وتی لیپ ٹاپ اش، وتی موبائل فون اش کستے آں وتی کلچر ءَ ایکسپیرینس کت کن۔ جی، جی۔ ہمے وڑا آں کہ مئے ہسٹوریکل ریکارڈز آں، ما شما ساری گشا دا کہ آں کہ استے ما آن لائن are available کناں تو آئی ءِ ہما کہ استاں پیجز آں مردم آن لائن کہ استے ٹرن کت کت، وانت کنت، آئی ءَ ایکسپیرینس کت کنت۔ دومی چیز کہ استے مار ہمے یک نوکیں ٹیکنالوجیز آں۔ آئی تہا کہ جی I S ایں، آئی تہا کہ استیں ڈیپ کور ڈرلنگ ایں، آئی کنا، اور سیمی آئی تہا کہ استیں 3D scanning ایں۔ اچھا، 3D۔ ایشار ما ہما سائٹس آں اسٹڈی کنگ واسطہ بھی جوڑ کرت کنی، یوز کرت کنی۔ یعنی آئی چا ہمیش ایں کہ ساری ءَ کہ ہما کہ آرکیالوجیکل سائٹس ءِ پریزرویشن واسطہ آہاں ڈگنگ کرتا، ٹرنچ جتا، تو آ پروسیس اش کستے سائٹ ڈسٹرب بھی۔ ٹھیک ہے نا؟ تو نون نوکیں ٹیکنیک آتگا آئی تہا کہ آرکیالوجسٹ کستے آئی تہا کور ءَ ڈرل کنت، اپ ٹو 50 میٹر، 100 میٹر، پدا آ کور ءِ مٹیریل کشی اور آئی ءِ ہما کہ لیئر آہاں اینالائز کت کہ آئی ءِ پاپولیشن کجام کجام لیئر۔ گڑا ہما جگہ کہ آئی ءَ ٹرنچ جنگی صرف ہما جگہ ٹرنچ جت۔ تیوگیں سائٹ ءِ کھدائی آ نہ کنت۔ نہ کنت۔ پرچا کہ نی مسئلہ ہے کہ ہمے بھی ہے نی ما تو وش باں کہ آرکیالوجیکل سائٹ ہے، مہرگڑھ ایں یا موہنجو داڑو ایں کہ آئی ءِ کھدائی ایکسکیویشن بیتا آ سر سر آتا۔ لیکن ہما محلہ کہ سائٹ ءِ گراؤنڈ اش برزا کہ تو ویدر، ہور، گوات، آئی ءِ ڈسٹرکشن ءَ شروع کنت۔ نی مہرگڑھ ءِ، سوری، موہنجو داڑو ءِ سائٹ کستے آئی ءِ بھی ہمے چیلنج ہے کہ آ فلی آ ایکسپوز کرتا تو نی آئی ءَ آپ بھی زورگ ایں، شور والا، آئی ءَ گوات بھی آئی ءَ ڈیمیج کنگ ایں، ہاں؟ اور مہرگڑھ ءِ تو سائٹ میں تقریباً نیم ءَ زیادہ ڈیمیج بیتا۔ جیسا مہرگڑھ تا، موہنجو داڑو تو پکا ایں ہشت اش جوڑ بیتا۔ مہرگڑھ تو کچا ایں ہشت اش۔ تو آ کہ، اور آ باز نازک ہے۔ تو آ کہ یک گشتے کہ آہاں ایکسپوز کرتا، آ ایکسکیویٹ کرتا، سرفیس سرا آرتا، تو آپ ءَ، ہور ءَ، گوات ءَ آئی ءَ ڈیمیج کرتا۔ تو مار وتی ہما آرکیالوجیکل ریسرچ ایں، آئی تہا بھی وتی نوکیں اور زیادہ ایڈوانس ٹیکنیکس کستا ہما یوز کنگی۔ دومی چیز ہے کہ آ ایگزسٹنگ ہما کہ مٹیریل ہے، آئی اش ما زیادہ نالج ءَ کشت کنی۔ آئی مثال اش ساری ءَ دنیا چہ مردم ہما گوشتا کہ ہما کہ ڈینٹسٹری ایں، ایک دنتان ءِ علاج ءِ علم ایں، آ صرف 3000 سال ساری ءَ چہ نے، کوہن ایں۔ بلے مہرگڑھ ءَ چہ در اتکا۔ بلے ایک فرنچ سائنٹسٹ ءَ مہرگڑھ ءَ یک ہما کہ اسکل ءَ آئی ءِ دنتان ءِ انالیسس کرتا with the help of X-ray microscopy۔ اور آئی ءَ چہ ثابت آئی ءَ کرتا کہ اے دنتان ءِ تہا ہمے کہ سوراک ایں، ہمے سوراک یکے اسٹون ٹول اش بیتا۔ نی شما تصور بکنے کہ مرچی ءَ 6000 سال ساری ءَ، 7000 سال ساری ءَ یک مردمے ءَ اسٹون ءِ یکے ٹپ ءَ گو دنتان ءِ آپریشن کرتا۔ گریٹ۔ You know, چکا مزن یک اچیومنٹ ایں۔ ہمے وڑا اداش یک نیکلس ہے نے، میٹالک یک نیکلس ہے نے، ہما پینڈنٹ ایں۔ آ دراتا۔ تو آ انالیسس آئی ءَ کرتا، آئی ءَ کہ استے آ گوشتا کہ اے یکے ہمے وڑے ٹیکنیک ہے، ایشی تہا یوز بیتا۔ آئی تہا کہ آ مڈ تہا ہما آئی ءَ سانچہ جوڑ کنا، مٹی اش، اور آ سانچہ مدد اش بنا کوئی جوڑ ہے۔ You know, مرچی بات ما ویلڈنگ ءَ کنوں، جوڑ ءَ جنوں نا، کوئی بھی چے، تنگو ءَ بھی یا چاندی ءَ بھی۔ بغیر کوئی جوڑ ءَ آہاں، آما چونے زیور کستے آ جوڑ کرتا۔ اور آ کاپر ءَ میلٹنگ ءَ شروع کرتا۔ تو نی ایشی مطلب ایشی کہ اے ٹیکنیک ساری ءَ مردم ءِ خیال ہے کہ اے ٹیکنیک صرف 4000 سال ساری ءَ آئرن ایج ءَ ڈیولپ بیتا۔ لیکن مہرگڑھ ءَ شکا ایویڈنس مار ملتا اور آئی ءِ کہ ڈیپ، صحیح انالیسس بیتا۔ تو آئی اش معلوم بیتا کہ نہ بھائی، اے میلٹنگ ءِ ٹیکنیک کستا اور ہما اسٹیچو میکنگ ءِ، سمیلٹنگ ءِ، اے کستے تو اے تو 6000 سال کوہنے۔ کوہنے ہو۔ ہے نا؟ تو مہرگڑھ اور ہمے وڑے سائٹس کستاں، اے ہمے وڑے نہیں کہ یک گشت شتگ ات اور ادا کہ کدائی کرتا اور آ کار ہلاس بیتا۔ آ یک سائٹے کہ ایکسپلور بی اور آئیش کہ آ چیز در کایاں، آئیں سرا دہائیاں تک کب تو ریسرچ بی، کب تو نوکیں نوکیں چیز دیما کائیں۔ باز جوان۔ جی شرپداراں، باز اہمیں نقطہ دیما آرگا ایں۔ بلے مجلس ءَ شمارا ہم بور نہ کنیں، ما لوٹیں کہ شما ہم سوت میوزک نیمگا بیائے۔ واجہ رحیم بخش ناز ءِ وشیں توارے نوں، زہیروار پدا آ شپانی، بیائے سوتا گوشدار۔